أرأست زينا ممراء قدب هداسة سيبو أبا كل الهرري مجلس حواس سلف دقاف تساليكو أبا قدب هداسة تفتر ملع على انتصاتفون هزبي أبا كالو تهجران وانينات كدقموا اللوام كبلو كانتيبا كتما دريدوا طويعا كاب وصاي بريزيدنت أمريكا دونالد ترامب أبا مرها قبي سرعة تقلو تشارلي كيرك ترخيبهم ملغت حليبهم سلام تعلنا بالله كم يتمسيوز خبركم تملكتنا لك ساعة حدا هينو ما أدزينا جمير الله ما أدزينا أنا مرحبونا زريت بريهو حبيركم كتأنحي فلما حتى رسيناتات هذا كتما دريدوا زتخيد سلفي دقاف قدب هداسة أميتهم مكتلك أدماء منيستر تمسكن ترونخ ملئتم حلاليفهم كابس تفلاليو انباتات إثيوبيا بشنطرون ميدان قسقيسو كمزرخب قبار أبايناي بزحنات أقدو أبزهونت كتما دريدوا قدب هداسة مزامو سيعبو لهم سلف دقاف تقيريهم قدب هداسة كابجاف كسابجاف بخلو أنفسات إثيوبيان لمعاس زامدة أتحساسبا مدمار زت حتى ملو بروجكتيوم قدب هداسة زرعنا يوم أبا منقو فتناتات كما كوحيت أن يعودوا بموبال مسعر أبا دريدوا زلو عاقمتات لمعات نهاجر لمعات الموعال تعريز فتريوم دريدوا ناي سلام فقرن طرح زي كوناتس لمعات لوت نون مجلس يايلوم ممراء قدب هداسة سيعبو كل الهرري مجلس تحواس سلف دقاف تساليتهم أبتخلل كاب استفلاليا ورداتاتن قطر كتماتاتن توتاتونا برتي أب كتما هرري بمقابيهم تسلفي زكايدهم بحبرت كيلنا بزب المري حساب تسالت مجلس تحواس سلف دقاف استفلاليو كفالات محبر السب منقستي معبالة إثيوبيا علون المقبار زكايدو زولو سراحتن إيدوم اتقدم ززامو نايس عراينات سرت من باريو أب قنوع وان استهانت الزبن تساقار غرسي أب تسلفي كاب استقالحهم تروحوتات قدبنا ناي مخال مرأيا ناي براخا ملكت قدبنا بناي بعلنا عاقمي استهانت ناي حدنتنا نحبرتنا عندي إزبلو تروحوتات تقاوي حميم بتزامد زينا قدب هداسة مرأيا مبراخ إيتشيبا يخبلا مكتر رسم حدار كل الهرري ويزورو روزا عمر قليت أنين بحبرت كيلنا بزب المري حساب مجلس تحواس سلف دقاف كابز تفلاليو كفالات حبرت سبستوزاتونا برتي كتما هرري سلف كايدوميم ويزورو روزا عمر بتقوان قدب هداسة بنا إثيوبيان حبراو تعري رهات اندمن سترخبة كاب عدوا قصيلو تمزقبت تاريخ دموع عاوت ألمت هزبتات يلان بزحات حلخلاخات بمسقار علاو زخونة تقدب مرأيا زبن مبراخ إثيوبيا خمس خونون قليتان قدب هداسة ناي زبنات نيح ملاش تهابن تنكار منفس تلابسن عبي بروجكت خمس خونم أزنوت هيبن عبي قدب هداسة إثيوبيا حرانة زبنات إثيوبيان زملسة يخبلو كانتيبا محدار كتما دريدا كدر جوهر قليتهم مزام قدب هداسة أميتو أب ستاديوم كتما دريدا سلف دقافن مجلس حقوس انتساليتهم كانتيبا كدر ربطوان كم زبلوو قدب هداسة ملا إثيوبيان بمتحبار حدنتن قهد زخونة داقما وعدوا إلهم قدب هداسة خلوت هاقرات أفريكانات انت قطابا خرقاقز كم زخلن برهان زرعي خمس خونات أريحهم أب هنسات بروجكت ترعي متحبار إثيوبيان أب قطال خلوت هاقراو بروجكتات مدقام كم زقباون أم لخيتهم قدب هداسة بوشت هاقر تبت حنت حيل خم معبوي حليفو متأثر حيلة الزوبا خمزة تنخرون تزاريبهم علم لخ معلتي توريزم تأمت بمقبارب كتما هوسانا عودة متنعتي سالت اللهم توريزم زلاق لوطن بزبل مري حساب ببرك علم نمبل 4 شدوش تنجزي ببرك إثيوبيا دمان نمبل 3 شمون تنجزي علم لخ معلتي توريزم تأمت بمقبارب كتما هوسانا عودة متنعتي سالت اللهم تعلات مخنيات بمقبار منيستر توريزم مس كل المأخلة إثيوبيا بمخان زي السنة عودة مصنعتي أبتا ختما يكايد اللهم أبت مدرخ منيستر توريزم لعلوس حلفتي سراح منقص يتخللن
كم أون مدارك أكلات تعودن ترخيبهم يوم كابز بتوسخين مرئيس سألون قريب يوم ጉጅለ አትሌቲክስ ኢትዮጵያ ድሕሪ 34 ዓመታት ብዘይ ወርቂ ናብ ሃገሩ ተመሊሶም ኣብ ጃፓን ቶኪዮ እናተኻየደ ዝቐነየ መበል 20 ሻምፒዮና አትሌቲክስ ዓለም ሎሚ ተዛዚሞም ኢትዮጵያ ኣብ ሻምፒዮና 2 ብሩርን 2 ነሓስን ብድምሩ 4 ሜዳልያታት ብምርካብ ውድድር ኣዛዚማ እያ ኢትዮጵያ ብመሰረት ዝረኸበቶ በዝሒ ሜዳልያ ካብ ኩለን ተሳተፍቲ ሃገራት መበል 21 ደረጃ ብምሓዝ ጸኒሕታ ወዲያ بمسارة زي إثيوبيا أب تاريخ شامبيون أتلتيكس عالم دحر 34 عامتات بزي ميدالية ورقي استملست له شامبيون أخوين اللهم أمريكا 10 ورقي 5 برون 4 نحاسن بدمر 20 كلتن ميداليات بمركاب قداميت بموهان نت شامبيونا بزبللتا خزاز موهيلا كينيا بشوعة ورقي 2 برون 2 نحاسن بدمر ب10 حدا ميداليات بمركاب كاب عالم كاليتي كاب أفريقيا ما قداميت بمخان وددرا زازي مايام ما دزينا هما بمكتال تركب حزرما بزرزر نابن ريوم قدات كنحلف أب من محدار كتما دريدوا سلف دقاف مزام عبي قدب هداسة سيعبو تساليتهم أبتس نسرعات ملقتي زام محلالفو كنتي بمحدار كتما دريدوا أيتا كدور جهر أب قدب هداسة استفتر من لعالن تساتفون هزبي أب كالوت هاقراوين وانيناتون كدقامو تساوي عام يتعلق قداسي قنباتا متناقق لهاقريتو لتفاسس لكتناوي تسسر عندهم لأفريقيا تنساي مسارات يمتل قدب مززام عبي قدب هداسة نزوباوي متأسسارن نتنساي أفريكان سرت زنبرن قدب كاب مخوان زحلفة بزوح ترقم زلوه بمخانو هزبنا قبو قنزابة نخحز كنسرح تسبيتي قبار كابزو بتوسخي بقدب هداسة استفترها هاقراوي من لعالن هزباوي تساتفون أبكالوت هاقراويان نيحبار قدات نخدقامن مشو بايتا معبالنا نمتطحن زحجزيو كابز الزبالة كنسرح كم نخلون مرقاقص إنايو كمز أبطاب ريبورترنا توماس هايلو كم هاجر ستلمو عبيت تبقساتات كونو بر بحر المركاب زكايدو تعرتات نمعوات دول حبرة بهرا وحدنا تتناخر كمازال يدل بموالون تزاريبهم عدنا كبرات باستدادرو يمن سرارات أب ممحدار كتمانا كابتت أباينت ناب أفراينت نمسكجار أب تسقطت ليمات أب حملوي أسر قلقالوت سناي تكبار لمعات كوريدرن لمعات إندسترن زمز جبنا يوم وصيتات بستت أمرا كلسن كابزز العلى وصيت كنا مزجبلهم يقبع كم هاجرون نزيهم حويسو بالربحرن كالوت زعباتاتن بمهلاهم أبزيهم تراباريبنا كل مداوي قبلتها معبالة إثيوبيا نمرقاص حبر بهراوي حدنتنا زيادة خنت تنخر يقبع فلفل آتاوي حرستوت مبرأ هررجي زخنا فر أوتشولوني زقعتني حمام نتتقع حرستوت نتقم ساتحو مهلاهم حبيرام نتقم نمفتاح يونيفرسيتي هارمايا يتعر مهلاو مكتل بريزيدنت دكتور عبد محمد قليت أميم مرها سلام مرسا توسخلهم مقلول قدنا أبراز ملليو مبرقة وكفال هاجرنا تفترو نخالوت خبابتات هاجرن دوب سكيروون كعنقل زخل سقا سوننا خبابيو بعقد مقرت يخون تعنا ربحو جزاء زخونة أوتشولوني أبز خبابي بسفيح يركب وردا بابيلي لوز بسفحات كاب زفر يلوم خبابتات هاجرنا تتكاسيو ممهرن تمرامرن يونيفرسيتي هارومايا فؤاد عبد السلام مهرتن مفرياينتن وحسكخون أب تفرى زرآيو تعنا وصقامات أب التاوت محبرسب زسعبو قدقات منكاي يونيفرسيتي هارومايا حمام زتصورو عليت أوتشولوني يعدل مصنحو يقلص ዝርያ በመልቀቅም ሌሎች አሁን
ቅርብ ጊዜ አዲስ የመጡ ቻሌንጆች ዓሌት ዝርእቲ ተበጽሓ ብምግባር ኣብ ቀረባ እዋን ዝስዕቡን ክሳብ ሕዚ ብብርካ ሃገር ኣፍልጦ ዘይረኸቡን ነቲ ሓረስታይ እንዳሃሰዩ ዝርከቡ ሕማማት ኣለዉ ኣብ ክልል እዚ መጽናዕትታት እንዳተገበሩ እዮም ዝርከቡ ክሳብ ሕዚ ዩኒቨርሲቲ ሃረማያ ናብ 9 ዝጽግዋ ዓሌታት ኣባዚሑ ብዝተፈላለዩ መሓውራት ምስ ወረዳታት ተሓባቢሩ እንዳከፋፈለ እዩ ዝርከብ ኣሜ ሙሜ ኢብሮ ኣመሓዳሪ ኣብ ወረዳ ባቢሌ ዝርከብ ጣብያ عبدل قادريو يونيفرسيتي هارومايا قدم حزي ሙያው حاجز እንዳገበረ ምጽንሑ አረጋግጡ ነዚ ደገፍ ክቅጽል ጻውዒት ይقرب በሙያ በኩል በቃ ጥሩ ዘር በመዳይ ሙያ ምሩዕ ዘሪ ብምዕዳል ቅድሚ ሕዚ ካብ ጎንና ተፈልዩ ይፈልጥን እዚ ተግባራቱ ቀጻል ክኾን ይግባእ ኣብ ልክስ ምህርቶ ኦቾሎኒ ልዑል ጽልዋ ዘሕድር ሓድሽ ጽህያይ ኣብቲ ከባቢ ሰፊሕ መሰረት ሒዙ ምህላዩ ዝገልጽ መምህርን ተመራማርን ዩኒቨርሲቲ ሃሮማያ ፉዓድ አብዱል ሰላም ጥቃት ጽህያይ ተጻዊሩ መፍርያይነት ሓረስቶት ኣብ ምሕቃብ ግደ ዝውንን ዓሌት ንምፍጣርን ንምዕዳልን ጻዕሪ ይግበር ምህላዩ የዘንተው ይሄንን ፓራስቲኮ የሆነ ዊድ መቋቋም የሚችል ዝርያ ደግሞ ለማፍለቅ ነዚ ጽግዕተኛ ሕማም ዝጻወር ሱር ንምፍጣር ከይድ ምርምር ባይታ ሒዙ ተግባራት ዕመምዮም ዘለዉ ኣብ ቀጻሊ ነዚ ምጽዋር ዝኽእል ዓሌትን ብኣግባብ ታይ ከም ዝጻወር ዝረብሕ ፓኬጅ ዳሊና ሱግሚ ንጅምሪና ኣብ ኦቾሎኒ ሰፋሕቲ ስራሕቲ ከም ዝስርሑ ዘዘኻኽሩ ምክትል ፕሬዚደንት ዩኒቨርሲቲ ሃሮማያን ሓላፊ ዘፈር ልምዓትን ምርምርን እቲ ዩኒቨርሲቲ ዶክተር ዓብዲ መሐመድ ምስ ሕጽረት ምግቢ ተዳሒዙ ዓለም ለኸ ተጠላብነቱ ሰፊሕ ዝኾነን ካብ ወጻኢ ዝኣቱ ፕላንብነት ኣብ ዓዲ ውሽጢ ንኽፈሪ ዩኒቨርሲቲ ሃሮማያ ረዚን ስራሕ ምስርሑ ይገልጹ ነዚ ዓለም ለኻው ጠለብ ንምምላእ ካብ ዝተሰርሑ ምርምራዊ ስራሕቲ ብዝዘለለ ካምፓኒን ሓረስቶትን ብቐጥታ ንምርኻብ ጻዕሪ ከም ዝተገበረ የዘኻኽሩ የነሱ ክሊንት ዩኒሴፍ ዩኤስአይዲ ኣማዊሎም ዩኤስኤድ ዩኒሴፍ WHO ውን ይሓውስዩ ተዘይተጋጌ ጠለቦም ከርና ሰፊሕ እዩ እዚ ካምፓኒ ስራሕቱ 24 ሰዓታት ዝዓመም እዩ ነዚ 24 ሰዓታት ዝጥለብ ቀረብ ከም ሃገር ክህሉ ገዳሲ እዩ በዚ ድማ ቀጥታ ነቲ ሓረስታይን ነቲ ኣፍራይ ትካል ነራኽብለና ነቶም ሓረስቶት ካብ ባቢሌ ፈዲስ ሜዳግን ጉርስምን ኣተኣኻኺብና ነቲ መፍረይ ትካል እህዊፅና ምትእስሳር ዕዳጋ ንምፍጣር ጽዒርና ኢና ብዝተወሰነ እውን ዕውታት ምዃን ኪልና ኢና አፍላቶክሲን ተብሂሉ ዝጽዋዕ ሕማም ኦቾሎን ንምቕራፍ ምስ መንግስቲ ኦስትሪያ ስራሕቲ ይስራሕ ምህላው ዶክተር አብዲ ገሊጾም እዮም ሎዝ ይባል ሎዝ አንድ ሌላ በሽታም አለው አፍላቶክሲን የሚባል አፍላቶክሲን ጀስት ኦቾሎኒ አፍላቶክሲን ብዝባል ሕማም ጥቃት ይበጽሖ እዩ አፍላቶክሲን ተኻሳሓን መርዛምን ባእታታትን እዮም ንምገቦ ተለና ጥዕና ዝዓሰሎ ኾን ይግባእ ኦቾሎኒ ብምዃኑ ጥራሕ ንምገቦ ተኾይና ካልእ ጸገም ጥዕና ስለ ዘስዕበና ምሕደራ ምቁጽጻር እዚ ሕማም ናልማዕና ንርከብ እዚ ምስ መንግስቲ ኦስትሪያ ሓደ ፕሮጀክት ኣለና እዚ ጸገም ንምፍታሕ ኣብ ሓለዋ ጥዕና ዝርእቲ ዝድረኹ ካልኦት ብዙሓት ኣናእሽተይ ፕሮጀክትታት ከም ዘለዉ ዶክተር አብዲ የብርሁ زين عدقام ممحدار كتما حواسا مناسي ኣብ ዝተፈላለዩ ዓውድታት ተወዲቦም ንኽሰርሑ ዕድል ከም ዘመቻቸዋ ሓላፊ መምርሒ ልምዓት እንስሳት ክልል ኣይተገነነ ገናቸው ገሊጾም ኣባላት ማሕበር ምርባሕ ደርሁ ኣቤኔዘር ቦገኖም ነቲ ዝተዳለወ ዕድል ተጠቂሞም ተረባሕቲ ይኾኑ ብዛዕባ ምህላዎም ኣካቢት እቲ ማሕበር መንእሰይ ኣዲስ ገነት ጎልያት ትገልጽ ሙሉ ብርሃን ግርማ ይተወሰኸለዎም محبر مربح درها بين زر بحموش تمناسي يزمرح اتهم حموش تمناسي منجستي زمچاچو عدل بمطعم تربحت ناخون ممصون ما አካቢት محبر ዝኮነት መንእሰይ አዲስ ገነት ጎልያት ትገልጽ ከጀመርን 11 ወራችን ነው የጀመርነውም በማህበር ነው 4 ሴትና 1 ወንድ ሆነና ካብ ንጅምር 11 ዋርሕ ኮይኑ እዩ 4 ጓላትን ሓደ ወዲ ዝሓቆፈ ማሕበር እዩ ዘለና መንግስቲ ዘመቻቸው ዕድል ተጠቂምና ኢና ጀሚርና ካብ መንግስቲ እንቁላሊሕ ዝህባ ደራሁ ኢና ተቀቢልና ሕዚ ብጣዕሚ ዘደንቕ ኩነታት ቁጽሮም እንዳወሰኸን እንቁላሊሕውን ببزحات اندارخبنا إنا زلنا نعا حويسو مبزحتيوم አባላት ማሕበር ምሩቃን ዩኒቨርሲቲ ምዃኖም ዝሓበረት መንእሰይ አዲስ ገነት ተወዲቦም በመስርሖም ተረባሕቲ ምዃኖም እንቁላሊሑን ብዝተመጣጠነ ዋጋ በመቅረብ ናብራ ማሕበረሰብ ምርጋዕ ብዝሒቶም ይዋጹ ምህላዎም ትገልጽ እኛ አብዛኞቻችን ሶስታችን ምሩቃን ነን ሌሎች ደግሞ የራሳቸው
ካብ ማሕበርና መብዛሕተና ብዝበሃል መልክዕ ካብ ዩኒቨርሲቲ ተመሪቕና ኢና እቶም ክልተ ድማ ነጋዶ እዮም ነይሮም ተመሪቕና ኢና ኢልና ካብ ስራሕ መንግስቲ ተጸበናዮ ነገር ይነበረን ሽዑ ኢና ተወዲብና ናብ ደራሁን እንቋቑሖን ምፍራይ ዝኣተና ተወዲብና እውን ለውጢ እንዳርአና ኢና እንትን ጀምር ዝኾነ ነገር ይነበረናን ምሩቃት ዩኒቨርሲቲ ኢና ነርና ሕዚ ግና ካብ ባዕልና ሓሊፍና ናብራ ማሕበረሰብ ኣብ ምርግጋእ ብጽሒትና እናበርከትና ንርከብ ብፍላይ ንደቂ ኣንስትዮ ዝብሎ ነገር ኣለኒ ዝበለት ኣካቢት ማሕበር ኣዲስ ገነት ደቂ ኣንስትዮ ተወዲበን መንግስቲ ዘዳሉ ዕድል ንኽጥቀማ ትሕብር እኔ የምሎ ነገር አለ በተለይ ሴት እህቶቼ ኣነ ዝብሎ ነገር ኣሎ ብፍላይ ንደቂ ኣንስትዮ ኣሕዋተይ ተማሂርክን ስራሕ ካብ ምእላሽ ግዜኸን ካብ ተጥፋኣ ተወዲብክን መንግስቲ ዘቕረቡ ዕድል ተጠቐማ ምባል ይፈቱ ንኣብነት ስራሕ ምርባሕ ደራሁ ብጣዕሚ መዘናግዕን ጽቡቕ ኣታዊ ዝርከበሉ ዘፈር እዩ ዝጀመሮ ጥራሕ እዩ ዝፈልጦ ስለዚ ተትጅምራ ዝብል መልእኽተይ ምሕላፍ ይፈቱ መንግስቲ ዘቕረቡ ዕድል ተዝጥቀማ ሰና እዩ ዝብል ርእይቶ ኣለኒ ኣብዚ ሓለፈ ዓመት ጥራይ ተወዲቦም ንዝመፁ ዝተፈላለዩ መናእሰይ ኣስታት 1.2 ሚልዮን ደራሁ እንቁላሊሕ መምሕዳር ከተማ ሃዋሳ ከም ዘከፋፈለ ዝሓበሩ ሓላፊ መምርሒ ልምዓት እንስሳት ኣይተገነነ ገናሶጉን እዚ ሓገዝ ተጠናኺሩ ከም ዝቐጸለ ይገልጹ በዶሮ ሀብት ልማት በኩል አምና ላይ ወደ 1.2 ሚሊዮን የእንቁላል ጣይ ዶሮዎችን ለወጣቶችና ለተለያየ ህብረተሰብ ክፍሎች ኣብ ልምዓት ደራሁ ዓሚ 1.2 ሚሊዮን ደራሁ ንመናእሰይን ንዝተፈላለዩ ክፋላት ሕብረተሰብን ኣቕሪብና ኢና ልዕሊ 75 ሚሊዮን እንቋቑሖ ኣኪብና ብምቕራብ ዕዳጋ ምርግጋእ ክኢልና ኢና ዜና ወጻኢ ፕሬዚዳንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ኣብ መርሃ ግብሪ ስርዓት ጸሎት ቻርሊ ከርክ ተረኺቦም መልእኽቲ ኣመሓላሊፎም ቅድሚ 10 መዓልታት ህይወቱ ብሳነ ከርክ ስርዓተ ጸሎት ዝተረኸብሉ ሪፐብሊካን ኣሜሪካ ኣብ ሓዘንን ድንጋጸን እያ ዘላ ኢሎም ቻርሊ ከርክ ናይ ወላዲኡ ወሳኒ ሰብ ከም ዝነበረ ኣብ መደረኦም ኣዘኻኺሮም እዮም ፕሬዚዳንት ትራምፕ ከርክ ኣይንርስዖን ታሪክ እውን ክዝክሮ ክነብር እዩ ምባል እውን ኣረጋጊጾም እዮም ከም ጸብጻብ ቢቢሲ ኣብ መርሃ ግብሪ ስርዓት ጸሎት ከርክ ብርከት ዝበሉ ሰባት ተረኺቦም እዮም ማድ ዜና ቅድሚ ምዝዛሙ ቀንዲ ነጥብታት ዜና ምምራቅ ግድብ ህዳሴ ሲዕቦ ኣብ ክልል ሃረሪ መግለጽ ተሕጓስ ሰልፍ ድጋፍ ተሳሊጡ ኣብ ግድብ ህዳሴ ዝተፈጠረ ምልዓልን ተሳትፎን ህዝቢ ኣብ ካልኦት ሃገራውያን ዋኒናት ክድገም ኣለዎ ክብሉ ከንቲባ ከተማ ድሬዳዋ ፀዊዖም ካብ ወጻኢ ፕሬዚዳንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ኣብ መርሃ ግብሪ ስርዓት ጸሎት ቻርሊ ከርክ ተረኺቦም መልእኽቲ ኣሕሊፎም ዕለታዊ ማዕድ ዜና ዝተኸታተልኩሞ ነይሩን ስለምክታልኩም የመስግን ናዝሬት በሪሁ ማዕድ ዜናና መራሒ ሓቢረኩም ፀኒሐ ምስ ዝተረፉ ምድላዋት ትግርኛ ሰናይ ምክታል ክኾነልኩም ተመኒ ርኩሸት